السلام عليڪم غريب جو سنگت ڀا ڪهڙا حال آهن مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر. دنبا ڳوٺ وارو. هو ڀا پهرين ته سڀني کي مان جي پاران معنيٰ ائين عيد مبارڪون هجن باقاعدي ائين معنيٰ زپڪ واريون عيد مبارڪون. هو ڀا ڇا ماڻهو توهان کي خبر آهي توهان ۾ معنيٰ ڪيڏو ٽيلينٽ آهي. هل ٺيڪ آهي توهان کي مان ٿو ٻڌايان نه توهان ۾ ڪهڙو ڪهڙو ٽيلينٽ آهي. ڇا توهان معنيٰ بس ۾ آرام سان ويهي ائين معنيٰ پرايون مايون ڏسي ويندا وڃو ٿا؟ هائو، پوء توهان ٽيلينٽيڊ آهيو. ڇا توهان ڪچهري ۾ ويهي مزي سان گيس ڪڍي ويندا آهيو؟ هائو، پوء توهان ٽيلينٽيڊ آهيو. ڇا توهان ڪاڪوس ۾ ويهي ٽوٽي کولي ۽ وڏا وڏا ٽٽ ڏيندا آهيو؟ هائو، پوء توهان ٽيلينٽيڊ آهيو. ڇا توهان نڪ مان کارڪون ڪڍي ۽ بنا ڪنهن جي ڏسڻ جي منزل تائين پڄائي ويندا آهيو؟ هائو، پوء توهان ٽيلينٽيڊ آهيو. ڇا توهان پنهنجي ڪيس جي خوشبو پاڻ ئي فيل ڪندا آهيو؟ هائو، پوء توهان ٽيلينٽيڊ آهيو. ڇا توهان پاڙي وارن جي ٻارن کي ڳجهي مار ڏيندا آهيو؟ هائو، پوء توهان ٽيلينٽيڊ آهيو. ڇا توهان جمعي جي ڏينهن ئي صفائي ڪندا آهيو؟ هائو، پوء توهان ٽيلينٽيڊ آهيو. ڇا توهان ٻارن جي شيء کولي ڏيڻ جي بهاني پاڻ به کائيندا آهيو؟ هائو، پوء توهان ٽيلينٽيڊ آهيو. ڇا توهان گهر آيل مهمان کي سولو ٿي ويهه چوندا آهيو؟ هائو، پوء توهان ٽيلينٽيڊ آهيو. ۽ ها، ڇا توهان کي هر ڇوڪري سان سچو پيار ٿيندو آهي؟ ته پوء توهان وڏا حرامي جا پٽ آهيو. اري ڪهنا ڪيا چاهتي هو. ٽيلينٽ قرآن جو قسم پاڻ ئي وڏو ذليل آهي مطلب ڪٿي اچي ڦاٿو آهي نڀاڳو سو اڄ پاڻ ويڊيو ٺاهيو آهي ٽيلينٽ جي باري. هم معلوم هي تيري باپ کو مت سکا چل. ٽڪ ٽوڪ والو يي ميري چيلنج هي آپ سب ڪو جتنا مين پاڻي مين اندر رهه سڪتا هون اتنا رهه ڪر ميري ويڊيو ڪي ساٿ ڊيوٽ ڪرو. او رمو، هيڏي آ ڏيا پٽ گڏهه کائي آ پاڻ هلون ٿا واٽر تي ٿورو ڪري ڏسون. يار ڪهڙو ٽيلينٽ خدا جا بندا هي نڪ ۾ ڪو ڏيڏر ائين هليو وڃي ته پو نه نه اتي ڪا مڇي ڪا هلي وڃي ٻئي پاسي سوراخ ۾ ته پو. بس هاڻ اوهان کي خبر پيو پاڻ بک نه مرنداسون ڀا ههڙو ٽيلينٽ آ واٽر ۾ ائين غوطو هڻي وڃي ٿو نه پٽ ڪلاڪ گم آ مان چيو مري ويو. مار پئيس وري اوچتو ٻئي اکري نڪري ٿو اهو ڪهڙو يار ٽيلينٽ ٿا بادشاهه ڪيو ماڻهو ٿا ماريو پر ڪير ان کي ڀري کير ٿو انهن کي ته وٺي ٻه ٽي کي سونٽيون ٺوڪيو پٺن ۾ هريون ڀريون ننڍڙي معصوم جو ساهه ٿو ڪڍي. هي ڄائي رات ۾ ٿي. اڃي ننڍڙو. مان ڀي حسين هتي کوڙ ڏٺا آهن. مان ڀي حسين هتي. بابا ڪاوڙ نه ڪرين ته هڪڙي ڳالهه چوان. ها ها ڇو نه پٽ چئه. بابا آئون ڄايو هوس يا ڀڄي آيو هوس ڪٿان. نه نه ڇو ڄائو هئين. پوء مون سان ايڏو ظلم ڇو ٿا ڪيو يار مطلب پٽ آهيان تنهنجو. هو ڀا مان ائين ٽيلنٽيڊ ماڻهو اهڙو ڏسي ڪري مان معنيٰ ڪجهه نه ٿيندو آهي مان جو ڳوهي تڏهن سڙندو جڏهن معنيٰ معنيٰ ڪوئي ائين ٻه ٻه ٽيلنٽيڊ ماڻهو ٻئي گڏ ڏسان نه پوء يقين ڪيو مان کي ائين باهه لڳي ويندو آهي بس ڏسو ٿورو. جب نام پڪاري جائين گي سب اهل وفا ڪي تب يارو مين ڀي تو پڪارا. هو ڀا جي اهل وفا ۾ معنيٰ اهڙن گند ڪرڻ وارن جا نالا ائين پڪاريا وڃن نه ته مان جو نالو ائين ٽاپ تي ايندو ڇو ته گند ڪرڻ ۾ مان معنيٰ ماهر آهيان استاد آهيان انهن جو سو مان جو نالو به ٽاپ تي ڏجو. يار ڇا مطلب آ. نه مان ته بابا اڄ ئي چوتيو مانکي خبر آ مانجو دماغ ڪم نٿو ڪري توهان سياڻا آهيو ته ڏسو ڀلا. هو با ٽڪ ٽوڪ جو ٽيلنٽن جو ماء اچي پيو توهان جي سامهون هاڻ آئون ٿو چوان ٿورو ڪو ننڍڙو ننڍڙو هنج ۾ هجي ان کي ذرو سائيڊ تي ڪري ڇڏيو ۽ ٽنگ ٽنگ تي چاڙهي ويو ڇو ته توهان جو حوس پنهنجو ڪنٽرول ۾ نه ايندو مان کي ته خبر آهي مان ٺاهيو مان کي ڏٺم به نيت اسان جو الائي خراب آهي الائي ذهن اسان جو گندو آهي پر توهان به ٿورو سائيڊ ٿي وڃجو ۽ هوشياري وٺجو ڇو ته ٽيلنٽ جو ماء پڌارجي ٿو اچي ٿو من. هو ڀا مان کي اهو ٽينشن نه آهي ته معنيٰ اهو ٽيلنٽ ڪيئن به ڪري مان کي ته اهو ٽينشن آهي ته ان جو مڙس معنيٰ ڪيڏو وڏو ڀڙوو آهي معنيٰ خبر ئي نٿو پئي ته پويان مائي يار ڇا ڪڍيو ويٺي آهي معنيٰ اهو ڪهڙو ٽيلنٽ آهي اهو معنيٰ هاڻ تان چوندو اهو ٽڪ ٽوڪ جو نه آهي وري خبر آهي مان کي چوندو اهو ٽڪ ٽوڪ جو آهي ئي نه. اڙي خدايا بندا ان تي لائق ته ڏسيو وڃي قرآن جيڪو مار پئي نه ايڏا هوسي ڀڻا 1 ملين تي پڄائي ڇڏيو آهي هنن کي ايڏا وڏا لائق اگر جي ايڏا ئي اهي گندا گندا وڻن ٿا سڀاڻ کان اسان به جوني سنس وارا ڪم شروع ڪيون پوء رکون هتي يوٽيوب تي بند ڪندا ڇا ڪندا ڪهڙو اسان کي هتي لک ٿا ڏين سو معنيٰ ڳالهه کٽاڻون اٿو ته اهي ٽيلنٽ آهن بابا اڃا ته آهن هل. ٿوڙي تميز سي بات ڪرنا هم سي هم بڙي بدتميز هين. وو رمو ڪيئن ٿو ڀائين ٽيلنٽ. مدلي اهو وري ڪهڙو تيلي ته هٿان اهو تيلي بوتل هالي ڇڏي تلي. وو با بوتل نه هاريو اٿس هي ٽيلنٽ اٿئي ٽيلنٽ چي سمجهي ٿو. الي مدلي اهو لکيل هو تيلي ته مان کي اهو خبر ئي نٿو پوي پاڻ کي اهو ٻڌاء گڏهه کي پاڻي پيارڻو آ ائين گڏهه کي معنيٰ ائين گاهه باهه ڏيڻو آ باقي اهو ڇا. پوء بابا تون هل تون هل اسان جي هروڀرو وچ ۾ نه اچ هاڻ نڪر ان کي ڏي گڏهه کي تنگ ٿو ڪريس گڏهه ان کي ٿورو اهو ٻڌ سولو ڪري. عمر جو آهي پر يقين ڪيو اگر منهنجو ابو به ائين حرڪتون ڪري ها نه مان ان تي به ڳالهايان ها معنيٰ هن جو ڪهڙو ڪم نه نه ڪهڙو ڪم ڀتين تي چڙهندو اهو ڪهڙو ٽيلنٽ آهي انهن تي ڇو ٿا لائق ڪيو قرآن جيڪو پڙهاء ڇا ڀلا جهولي جهلي چئون جي انهن کي نه ڪيو لائق ڇو ٿا ڪيو ڇا آهي انهن ۾ اهو اهو ٽيلنٽ آهي ڇا پوء مان به سڀاڻ بابي کي چوان ته هل چڙهه ڀت تي پوء ائين ڪر پوء سڀاڻ مان کي نه لائق ڏنو ته نه قرآن گهر اچي مان آڱوٺا نه ڪٽيان نه تنهنجا پوء ڏسجو ڪنا ڪنن کي لائق ڪندا نه پوء مان سڀاڻ ابي کي چوان ٿو چئو بابا چڙهه مٿي ڀت تي پر ڀريون ٿا پاڻ به ائين فوٽو پوء وري اهي لائق ڪجو. سڀي لوگون ڪو لگتا هي ڪي وو ميوزڪ هي پر وو ميري وائس هي وو هي. صحيح آ پوء پٽ جيڪو هاڻ مان ڳائيندم نه اهو به ٻڌجانء اهو ماڻهن کي لڳي ٿو ميوزڪ آ پر اهو منهنجو سندو آواز اٿئي هاڻ اچي ٿو. او وا لوٽو هليا هليا پاڻ ڳايون ۽ اهو مهرباني ڪيو ويڊيو کي لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو لائيڪ ڇو نٿا ڪيو مان چريو ٿي ويو آهيان هتي ڀلا. ڇو نٿا ڪيو رمون هليا پاڻ ڳايون ڪلام اچين ٿو هن. او ميڊم ٽڪ ٽوڪ واري چتو لڳي ٿي گاري ٽڻڻڻڻڻڻڻڻ او ميڊم ٽڪ ٽوڪ واري چتو لڳي ٿي گاري ٽڻڻڻڻڻ.